بسم الله الرحمن الرحیم گلن چاروکان شما هر جگہ استید پدائمی وش و سلامت و دراباتید مروچ اس کی معاشم عظمت تا یک برادارین جار جنگان آج جار آئیلانیشن کی الکلی جمال دینی یا جمال دینی لبزان کی مراگش برجم دارگ بیت ای مراگش افت تاریخہ کلی جمال دینی یہ اسکولہ اردہ کے بیت یہ مراگش دو بار بینت اولی بار نامنت ردانکی بار کی برے بار تھا میں بلوچستان نامدارین زاندکار مورخ کائنت بار زورنت وطی برادارین آیالانہ پیش دارند ویشی دومی بارند کی لچکاری بار برے بارے تھا گنوشکے آوار بلوچستان درائن شاعر اس کے کائند بار زورند وطی شاعرانہ وطی دستوں کا نا پیش دارند چشمہ امہ امی دست بندین کشمہ برائے مہربانی پکنیت برے تاریخی ان مراگش تا بار بزورت و ای اس کے نوشکی تا اولی ان لبزان کی مراگش ان کیاس کے یک اسکول تا اٹ دیا گے بیت منتوار جی ساگر صاحب اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انتہائی خوشی نید سے کہ نوشکی نا تاریخ تے کلی جمال دینی تے اسے تاریخی و ادبی و فیسٹیوالی سے امائل اس مریک بلوچستان نا ادب بلوچستان نا سیاست بلوچستان نا علم بلوچستان نا ار شعبے اور اس نوشکی ان بغیر نا مکمل انو کلی جمال دینی نا تاریخ تینا تسیت استخیق ارا کی بابا آزاد نا سرزمینی ارا کی بابا عبداللہ جان نا سرزمینی جمال دینی نا سرزمین اس تاریخی و سرزمین سے انہا سرزمین اٹھے افت اکتوبر نا دے ایرا ادبیو پروگرام مر ایرا دا پروگرام آتا اولیو کرا کے بشخی دا تے بلوچستان نا پینین گا دانشورا کے افتے تے بلوچستان نا موجود نا وقت نا کلن ساری کلن بلائیں گا یو دے مورخ تاریخ دام پاوا موقف پاوا تا ڈاکٹر فاروق بلوچ صاحب بلوچستان نا اشری نزی گئے انن میر گل خان نصیر نا ادبی وارث گو دی ڈاکٹر امرین صاحبہ بلوچی اکیڈمی نا چیئرمین سنگت رفیق بلوچ صاحب اور ظاہر جان جمال دینی صاحب و ایلو دانشورک دا پروگرام میں برے رہے یقین کہہ رہے دا پروگرام نوشکی کے اس بختاوری سے تمام ورناتن تمام نوجواناتن کنا دا خواست کہ دا پروگرام تھی اخدر کنم شرکت کہہ رہے دا سے تاریخی و پروگرام سے نوشکی امیشہ سنت متانی مردم خیز و سرزمین میں سنی ببو نن نم کل نوشکی تی علم ادبنا مونے دننگ اور جہالت تو برادر خوشی ختم کرنے کے اسے جاگا مرین منتوار